دنيا تي هڪ سج چمڪي ٿو، سنڌ مٿان ٻه سج چمڪن ٿا. دنيا تي هڪ سج چمڪي ٿو، سنڌ مٿان ٻه سج چمڪن ٿا. ٻيو سج شاهه لطيف آهي. سنڌ جي رات دنيا جي مڙني راتين کان وڌيڪ روشن آهي، جو انهيء ۾ 84 چنڊ کڙيل آهن. جيڪي سرکنڀات مان نڪري مٿي جاء والاري بيٺا آهن. سنڌ جي آسمان ۾ تارا، تر ۽ تروکڙيون ايتريون آهن، جيترا اعرابن سميت لطيف جي رسالي ۾ لفظ آهن. سنڌ جي زمين کي زبان آهي لطيف جا بيت ۽ وايون. سنڌ جي زمين کي زبان آهي لطيف جا بيت ۽ وايون. سنڌ جي جاکوڙ جو پوتاميل اها وک آهي، جيڪا سسئي کوهي کنئي هئي. سنڌ جي حب الوطني جي خمير جي مٽي اوتري ئي آهي، جيترو مارئيء جو ماڻهين کي نه مڃڻ وارو عزم آهي. دنيا جي خوشحالي ۽ آبادي لاء ڪيترو به سوچيو ۽ عمل ڪيو وڃي پر عالم آباد ٿيڻ جو حقيقي ماخذ شاهه جو رسالو آهي پر عالم آباد ٿيڻ جو حقيقي ماخذ شاهه جو رسالو آهي. ٻاجهون ساج ٻريون، ڏاتون رات ڏريون، ڪارون ڇو نه ڪريون ڙي، ڪارون ڇو نه ڪريون. سهڻيون سسيون سورميون، ويون ڪين وريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. مکيا بگڙ تاڙ ۾، لوڙهي بند ڀريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. دولت ديو کسيو وڃي، سهڻيون پيار ڀريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. توتان مون تان سنڌ تان، ٽوڪون ڪن ٽريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. ڪهڙا ڪنڌ ڪوي کڻيون، کوڙيون قوم تريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. ميلون ٻيلا مشعلون، ٻنيون هاڻ ٻريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. ڦرندا دور اسان هٿان، ٿيندا ظلم ذريون، ڪارون ڇو نه ڪريون ڙي. استاد اٿ علاج ڪر، ڳڻتون ڄاڻ ڳريون، ڳارون ڇو نه ڪريون ڙي، ڪارون ڇو نه ڪريون.